السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وهو الذي أنشأ لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون۔ وهو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون۔ وهو الذي يحيي ويميت وله اختلاف الليل والنهار أفلا تعقلون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راجے مڑاداریں بچ و گرانازیں مات و گہار و مئے چک اولاداں۔ وتی ربا بزانے، چہ موحد یا مشرک، چہ مومن یا کافر، چہ نیک یا بد، تمام تمام۔ وهو الذي أنشأ لكم السمع والأبصار والأفئدة۔ ہمیش انت اللہ ءِ ذات کہ پہ شما شمئے جسم ءِ تہا جوڑ کرتا گوش، یک کارے ہم داتگ انتی۔ گوش دارگ۔ اللہ گوشی داتا، والابصار، چمی داتا شمارا، والافئدہ، دل و دل کار و کارپدی داتا شمارا۔ اے تمام انانے ذمہ داری داتا، ہر یک کارے کاری داتا، ہر یکی وتی کار کنگا۔ چم خدا دات، گوش خدا دات، دل خدا دات کہ دل کہ شمئے اصل طاقتیں، کلیں جسمے گور و خیر کنوک و چار و دلگوش کنوکیں۔ اے تمام اللہ شمارا داتن، بلے قلیلا ما تشکرون۔ کم بیت اے نوبت کہ شما اے چیزانی بابت وتی رب شکرا بگرے کہ اللہ تو اے چم منا داتا، من گنداں، من اشکناں، من خبر کناں، من فکر کناں، من دل خیال کے، من برنامہ ریزی کناں، من کار کناں، من باندات بابت وتی تیاری و آمادگیری کناں۔ قلیلا ما تشکرون۔ انگت وهو الذي ذرأكم في الأرض، اے اللہ ءِ ذات کہ شمارے زمین ءِ تہا آورت و تالانی کرت۔ زمین ءِ تہا اہت، زمین ءِ تہا جاہ دا شمارا، زمین ءِ تہا شمارا تالان کو۔ بلے یاد بدارے اے خبرا، وإليه تحشرون۔ ایوکا ہبر گڑا دا نئے تو نہ اوشتی، پدا ہمائی طرفا برترینگ بیت، نزارگ بیت۔ ہمائی گورا نزارگ بیت۔ وهو الذي يحيي ويميت، ہما ذاتیں کہ زندگ کنت و موت ہم دنت۔ وله اختلاف الليل والنهار، ہمائی اختیار و دستہ و قدرت آیاں شپ و روچانی جہل و برز، مٹ و بدلی، برے شپ مزن، برے روچ مزن، برے ہمے روچ انچو گرم بی کہ سگگ نہ بی، برے شپ انچو سرد بی کہ سگگ نہ بی۔ اے کل حال و جاورانی واہند انت۔ افلا تعقلون، زن سرپد نہ بی شما کہ اے تمام کار یکے اختیار آیاں، یکے حکم پائبند انت، تو اے نام اللہ۔ و اے رسول شمارا ہمے اللہ ءِ بندگی طرف توار برجنت کہ ہمے اللہ وجعل لكم السمع والأبصار والأفئدة۔ اول چہ وتی جندا بچارے کہ شمارے گوش دات، شمارے چم دات، شمارے دل دات، اے تمام چیز دات شمارا۔ و مقصدی زندگی شمارا دات۔ نوں آ نوبت کہ ہت شما لگتت پہ، فأنتم له منكرون، ہما رسول کہ پہ شما حکم و شریعت آورتگی، شما ہمائی منکر بوتے، ہما شریعت ہم منکر بوتے، نہ منوک بوتے، گڑا پہ شما بغیر تباہی دگہ راہے پشت نہ کپت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.